خبر توهان سان شيئر ڪيون پيا ڪنڌرا مان ناظرين ڪنڌرا ۾ مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي عهديدارن جو پروموشن ٿيو آهي ڪنڌرا مان راشد گل ڪانڌڙو جي رپورٽ مطابق مهراڻ ٽيچر ايسوسيئيشن ضلعي سکر جي صدر استاد محمد انيس مهر جي اڳواڻي ۾ ضلعي سکر جي عهديدارن مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي اڳوڻي جنرل سيڪريٽري استاد غلام شبير ميراڻي جو گزيٽيڊ پروموشن ٿيو ۽ government double section high school Sukkur ۾ head master طور جوائن ڪيو آهي. ان خوشيء جي موقعي تي مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي صدر استاد محمد انيس مهر، استاد Abdulrahim Siddiqui general secretary city Sukkur, استاد جي ايم ڪانڌڙو سينيئر نائب صدر سکر، استاد Mazhar Ali Sarki D deputy D E O Jacobabad, استاد ديدار حسين مهر پريس سيڪريٽري، استاد نصرالله سومرو ڊويزنل صدر سکر، استاد الهه ورايو جتوئي ڊپٽي جنرل سيڪريٽري سکر، استاد عبدالهادي مهر صدر تعلقه نيو سکر، استاد سيد عطاء الله شاهه، استاد محمد عظيم سومرو ۽ استاد غلام حسين سومرو جتوئي جن government double section high school Sukkur ۾ پهچي هيڊ ماستر استاد غلام شبير ميراڻي جن کي گلن جا هار پرايا ۽ مبارڪون ڏنيون.